حقوق الجين شو تربيه الجين ولا تبغى دي سياسي مسألة تا معصوم زين سنتي ما بازار مش خطمه كنت عالم بهوش ده انا عالم نص بازار برضه كنت جوان من هنا يلا تشوف قيامته ما نقصها امامي تبغى تزود كده ما كده شي صار نسبة عالم لا اعتقاد بنتوا ده برضه عالم يا حسين جوان لا تفهم بارك الله جزاك الله كرامي بس ده زمان شو ده لسه عالم كنت انا بس ما كان كان شو ده انا يوتيوب شفاعت درې رنګ سین درې منه ngate tabur che zampan che dekana don lapshate dekana de zuljanar che sena skran pise kyon se al tavisian tan din dum khurafat din islam na rabt met pichishin نه یرا دسته سکرا شفاعت تا چانه دستاو کران اصل زلجنا نه دیو امام حسین جمسکانی امام حسین چیز پی دستاو من حتی نسل انا این نظر ندتی تاریخی که چیز ذریع درنگتی هندوستانی ده کتاب که تونگز کیون سے تندونه وزر دوک درنگتی سو سے پی دستاو نسل چانه امام حسین زلجنای که لبچین زره دو تک تاریخ دقیق جانو دیسته نسل پکیون سے کرد دو تو باز دربی نگا فقی دستور چک نه عقلی دستور چک yani pro mezhebi çeçesin, İslamik çeçesin, kugga macalis kunyanuk şirket benduk, ga mahafil kunyanuk şirket benduk. Daksa vagan baisi taassufin her sal mah muharram lebana di şeytan kun di şeytanat bu vücud yani yonduk natidi macalis azadari mahafil kunika şubhe pince. خب دقیقاً اچه علماز اچه موضوع چیک میسقه فهم می موضوع چیک انتخاب بند دیر گبنه یان جامعی طرف نگه چی کنه ریکویسیون دقیقاً دی جواب پتون دونه من ماحول بکنه خراب چیک سوچی چه ده اکنه اسپریک پتن چنگ اچه دی کنه جواب چی تامر گوشه هر سال ماه محرم لبنه دیسترین پو وجود یان دو دونی شیطنت چیک کنی ننگوس بیانو وجود یانو یان دو حالا الحمدلله علماز به حد کافی دقیقا جواب تانسید یوتیوبی که و دی مسائل کنید نگه وارد چجمن که مثلا نتی دقیقا زنبتاوود تشبیه بچسبو دونی که اشکال بید واقعا عجیب دو من عجیب پانش استفتاء سیل کم از کم سونس مجتهد کنید که سوال بسید آدی تشبیه نتیز بید زلجنار شوید زنبتاوود پیه دون چی این سوک کنیز علما سر چی جواب تنسو ادون لفتوس دیدی که انسان جهالت یعنی رای خوشی رای سلیقه که اسپراو فوده میتام مرگوس یا مثلا ننین الحمدلله بعضی مسئولین نیست دستک جغ دستک فینس علمایی دستن خب لیکسینا نتی کارگیلیز بہت دور دمیک بس اکسپ بس جوان کن تاتیوت سوک عوام سخت تاتیوت سوک دقیقا مثلا ادو کران یا اشیک بینسته دو که علما سر زوگ بس چه براندون زوگ بس دو مرگوشی پهلا زوگ بس براندون من علما سر چه مردون می میسق بیاقوف چه جنسه چه دقیقا علما سر براندون من دو دین چه آنسه عجیبا غریب و واقعا دونی دماغ کنی که واقعا بعضی اوقات انسان شک شد که آیا کنی منتل ایشیو تا چیوت بله مثلا زمان سابق دی کرگیل الزوتی که کنی سامسیک روزن باطل بس عید فطرون اول رمضان کن دیل زگو هلال تچسبو الفبای استحلال پتامت سوک الفبا اگر که تونگاز بیان بک چی بس دی کرگیل استحلال پونگا سیده بسیون ینتا منا عجیب چیز سرچین که از خود نران نماینده ولی فقیه ستان استحلال خراسان یاد بین لیکن از آقا دیو ینتان تعلق یاد پی اداره گین دیو پرابلم پیندو چیز استدلال بنا ادو شد پیندو کرسن من چی بس پتا بد چی بس استحلال بد زل دستد ادی الف با پتا میندو دیگه نکوی فیق بس نماینده آقای خامنه‌ای کنی بارانو چی ورد چی گیوز بس ادونگا زربه مید چی ورد چی گیوز بس ماتانس نه شخ بس که یارس دیتو اشخاص کنی نمایندگی بس انسو که اصلا خلاصه دماغ مید پی انسان کتوی دیگه نگاته زحمت بس خلاصه دی حلال مسئله و چوچوکس من مثلا نیمه 10 بجی که 11 بجی که
زدی بس دی اداره نه زد بس پینیت خب عجیبین عجیب حالا دنیا نو بہت علما سر جواب تان سر نز ادون وارد چمت چون لا تمپونگی زایا چه چیز این موضوع پای من لزان تربیت نوجوان